ናይ ኮምፒውተርና ሃርድ ዲስክ ይኹን ዋላውን ኮምፒውተርና ናይ ግዜ ጉዳይ ተዘይ ኮይኑ ምብልሻዋ ኣይተርፋን ኣብ ከምዚ ኩነታት ንዓመታት ዝሰርሕናዮ ዝፀሓፍናዮ ዝሰነድናዮ ዶክመንትታትና ክጠፍእ ይኽእል እዩ ስለዚ ዊንዶውስ 10 ሓደ ፋይል ሂስትሪ ዝተባሃለ አውቶማቲክ ባክኣፕ ኣለዎ ነዚ አውቶማቲክ ባክኣፕ እዚ ብምጥቃም ድማኒ ኮምፒውተርና ዘለዋ ሰነዳት ኣብ ኤክስተርናል ሃርድ ዲስክ ባክኣፕ ብምግባር ፋይላትና ካብ ምጥፋእን ካብ ዝኾነ ብልሽትን ከነድሕኖ ንኽእል ማለት እዩ ስለዚ እቲ ሃርድ ዲስክ ናይ ኮምፒውተርና ዝበላሸወሉ እዋን ድማ ካብቲ ኤክስተርናል ሃርድ ዲስክ ናትና እቲ ፋይላትና ሪስቶር ጌርና ኣብ ካልእ ኮምፒውተር ክንጥቀመሉ ንኽእል ማለት እዩ እዚ ፋይል ሂስትሪ ንብሎ ዘለና ኦን እንድሕር ዳ ጌርና ኣብ ኮምፒውተርና ዘሎ ኢምፖርታንት ዝኾኑ ዶክመንትስ ኤቭሪ ኣወር ማለት እዩ ኤቭሪ ሰዓት ናፍቲ ኤክስተርናል ሃርድ ድራይቭና ኮኔክት ጌርና ዘለና ናብኡ ባክኣፕ ይገብር ፋይል ሂስትሪ ንምጥቃም ክልተ ነገር ጥራይን ዘድልያና ተቐዳሚቲ ኤክስተርናል ሃርድ ድራይቭ ከተድልየና ምስታ ኮምፒውተርና ኮኔክት ንገብራ ማለት እዩ ስለዚ ኩሉቲ ኣብ ኮምፒውተርና ዝሰነድናዮ ኢምፖርታንት ፋይልስ አውቶማቲካሊ ናፍቲ ኤክስተርናል ሃርድ ዲስክ እዩ ባክኣፕ ዝገብር ተኻለይቲ ኻኒ ነታ ፋይል ሂስትሪ ትብል አፕሊኬሽን ኦን ምግባር ጥራያ ማለት እዩ ሕራይ እምበኣር ሕጂ ፋይል ሂስትሪ ኮንፊገር ክንገብር ኢና ቅድሚ ፋይል ሂስትሪ ኮንፊገር ምግባር ምጅማርና ተቐዳሚት ንገብራ ስቴፕ እታ ገዚኦሁማ ዘሎም ሃርድ ዲስክ ኤክስተርናል ሃርድ ዲስክ ኮኔክት ግበርዋ ምስ ኮምፒውተርኩም ወይ ድማ ከም ኣማራፂ ዋየርለስ ሃርድ ዲስክ ኣጥቀሙ ትኽእሉ ኢኹም ከመይ ጌርኩም ኮኔክት ገብርዋ ኣብቲ ኢንስትራክሽን ናታ ክፀንሓኩም ስለ ዝኽእል ብኡ ጌርኩም ምስ ኮምፒውተርኩም ኮኔክት ገብርዋ ትኽእሉ ኢኹም ዋየርለስሊ ማለት እዩ ሳልሳይ ክትጥቀምሉ ትኽእሉ ሜሞሪ ካርድ ከዓ ዕብይ ዝበለ ሜሞሪ ካርድ ከዓ ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሕራይ እምበኣር ኣነ ሕጂ እታ ሃርድ ዲስክ ናተይ ኤክስተርናል ኮኔክት ገይረ ኣለኹ ኣብዚ ማይ ዚስ ፒሲ ምስ ኣተኹ ኣብ ዘላታ ሃርድ ዲስከይ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኣምፅየ ኣለኹ ኢልና ኣብዚ ስታርት ዝብል ንኣቱ ብድሕሪኡ ሴቲንግስ ዝብል ኣለና ሴቲንግስ ንኸፍቶ ማለት እዩ ሴቲንግስ ምስ ከፈትና ኣብዚ አፕዴት ኤንድ ሴኩሪቲ ትብል ኦፕሽን ኣላትና ኣብዚያ ንኣቱ ኣብዚያ ምስ ኣተና በዚ ፀጋም ወገን እንታይ ዝብል ኣለና ባክኣፕ ዝብል ኣለና ኣብዚ ባክኣፕ ዝብል ክሊክ ጌርና ከዓ ንኣቱ ማለት እዩ ሕራይ ሕጂ ብዚ ባክኣፕ ዝብል ምስ ኣተና ባክኣፕ ዩዚንግ ፋይል ሂስትሪ ዝብል ኣለና ኣብዚ ባክኣፕ ዮር ፋይልስ ቱ ኣናዘር ድራይቭ ኤንድ ሪስቶር ዘም ኢፍ ዘ ኦሪጂናልስ አር ሎስት ዳሜጅድ ኦር ደሊትድ ብለና ኣሎ ማለት እዩ ሕጂ ተቐዳሚት ንገብራ ኣብዚ እታ ሃርድ ዲስክና ኣብዚ ከነላልያ ክንክእል ኣለና ብዛ ኮምፒውተር ኣድ ድራይቭ ክንብላ ኢና ሕራይ ቀፂልና ኣብዚኣ ኣድ ድራይቭ ትብል ዘላ ኣብዚኣ ንኣቱ ሞኒ እታ ኤክስተርናል ሃርድ ዲስክና ኣብዚ ክነምፃ ኢና ናተይ ሕጂ ኣብዚ መፅያ ስለ ዘላ ነዚኣ ክሊክ ክገብራ እያ ኦኬ ሕጂ ከምዚኣ እንድሕዳ መፅያትልና ኣላ ኮይና ኦን ኮይና ኣላ ማለት እዩ ሕጂ ኣውቶማቲካሊ ባክኣፕ ክገብር እዩ ዝጅምር ፋይል ሂስትሪ ብምልኦም ኣብቶም ኢምፖርታንት ዝበሃሉ ፋይልስ ናይ ኮምፒውተርና እዚኦም ኣብ ዶክመንትስ ኣብ ሚውዚክ ፒክቸር ኣብዚ ዘቐመጥናዮም ኩሎም ባክኣፕ ክገብሮም ይጅምር ማለት እዩ ትሪኦ ኣለኹም ኣብዚ ፋይል ሂስትሪ ኢሉ ኣውቶማቲካሊ ብምሉኡ ፋይላትካ ባክኣፕ ክገብሮ እዩ ዝጅምር ብድሕሪ ኩሉ ባክኣፕ ገይሩ ምስ ወደአ ምስ ወደአ እንታይ ዝገብር ኤቭሪ 1 ኣወር ድማኒ ዝኾነ ለውጢ እንድሕር ኣሎ ኮይኑ ነቲ ለውጥታት ጥራይ ንዑ ባክኣፕ ይገብሮ ማለት እዩ ሕጂ ኣብዚኣ እንድሕር ፋይል ሂስትሪ ትጥቀሙ ኣለኹም ኣድ ድራይቭ ትብል ጠፊኣ ትሪእዋ ኣለኹም ከም ዝሪኣ ዘለና እንታይ ትኸውን ናብ ኦን ኦፍ እያ ትቕየር ማለት እዩ ሕጂ ካልእ ግዜ እዛ ሃርድ ዲስክኹም ኣውፂኹማ ካልኣይ ግዜ እንድሕር እቲኹማ መሊሱኻ ይቕፅል ማለት እዩ እቲ ባክኣፕ ሕጂ ኣብዚ ሞር ኦፕሽንስ ትብል ካልእ ባተን ኣላትና ኣብዚ ምስ ኣተና ትሪእዎ ዘለኹም ሳይዝ ኦፍ ናይት ባክኣፕ 0 ባይትስ ዝብለኒ ኣሎ ዘ ዳታ ኢዝ ኖት የት ባክድ ኣፕ ይብላ ኣሎ ኣብዚ ባክኣፕ ናው ዝብል ኦፕሽን ኣለና ኣብዚ ክሊክ እንድሕር ገይረዮ ባክኣፕ ክገብሮ ክጅምር እዩ ነቲ ዳታ ማለት እዩ ኣነ ግን ሕጂ መምሃሪ ስለ ዝኾነ ስለዚ ይደልዮ ባክኣፕ ኣይክገብሮኒ ድሕሪ ናትኩም ባክኣፕ ክትገብሩ ደሊኹም ግን ኣብዚኣ ባክኣፕ ትብልዋ ማለት እዩ ሕጂ ባክኣፕ ማይ ፋይልስ ኤቭሪ ኣወር ይብላ ኣሎ ሕጂ ባይ ዲፎልት ኤቭሪ ሓደ ሰዓት እዩ ባክኣፕ ዝገብር ምናልባት ኤቭሪ 3 ኣወርስ ባክኣፕ ክገብር እንድሕር ደሊኹም ኣብዚ ክትኣትዉ ትኽእሉ ኢኹም መዓልታዊ እንድሕር ደሊኹም ኣብዚ ኣለኩም ብሚኒትስ እንድሕር ደሊኹም ኣብዚ ኣለኩም ኪፕ ማይ ባክኣፕስ ዝብል ኣሎ እዚ ሕጂ ፎርኤቨር ብላ ኣሎ ሕጂ እቲ ባክኣፕ ምስ ተገብረ ንኹሉ ግዜ ኣብኡ ክዕቀበልካ እንድሕር ደሊ ኮንካ ፎርኤቨር ትገብሮ
نخلت عمت تراي أفت هارد ديسك كتسأل عند هدلي هاخا نغلط عمت مرز وعند حرالت عمسي كدم ساسي مالتي تباك أب ترديكم عجي خوم ناغوركم حد ورحة تراي تأكوون نحدلي ها بزن حد ورحة تبلا until space is needed نهدلكم كساعة تملئ مالتي تا هارد ديسك خوم نحد عمليها جن تطوكو بلعي مالتي كالت تريو اللهم انتاي باك اب زقبر زي فايل هيستوري نحدنا saved games links folder زين كل انتان important زبهلا folder ساب كمبيوتر نازلوا كلن documents folder pictures camera roll video folder music folder everything في كمبيوتر نازلوا كلن save قبرن مالتي هجي كال folder نحد لكم كوين خا ابز خاطو سخوت خوليكم تردياتكم اب ديسكتوب نعملت حد folder لوكم كاو أمتيهم السخاء باك أب خون هذا دليل وخونكم أبزي عاديلكم أفت ديسكتوبكم كيركم كأني أنتي تجبروا مالتي نتا فولدر نعم باك أب كم زجبر راح تجبروا مالتي أبزي تشوز فولدر تبلع نعم نتا أبزي ميوزك أتي أنا زاترني ميوزك نحدا باك أب تكون دليل خوينا أبزي تشوز فولدر ولا أبزي قسمتي مالتي تكرني ميوزك أتي على مالتي بنصارون نحدا exclude كنجبروا دليلنا خنا أمنا تز فيديو فولدر ناتيسي باك أب جبر نحدا زي دليل أبزي exclude أتي add a folder يبلا مالتي بدهريو از فيديوز زولو فولدر انا ايدليني كالغوسي جي ابزي كلغسي مالتي فيديوز فولدر يلان مالتي لاغي سلو تري والله فيديوز فولدر سي باك اب ايكوني مالتي ابزخا باك اب تو ا ديفرنت درايف لنالو كال انحدا قيرنا درايف تي اكسترنال هارد ديسك انحدا كال قيرنا دماني ابزي ناو باك اب كم زغبركا خنغورو نخلينا مالتي سلازي زين انتن settings نقورن مالتي تريوز اللهم حجي اوتوماتيك يخلو بعلو اوتوماتيكالي باك ابز قورو تحنت صوم تقورواسي مسلتخمو already folder سريح اللوبزي كم تريوز اللهم after hard disk file history to folder يتسرح شعبتا user account خاني ابزي اتيخا تداتخا ابزي يخصن حجناتي empty folder بلالو مهناتو باك اب سلازي جمره زلي باك اب كجمرو ندحدلي ابزي more options اتي كم تزرعناها انتي تبلو اوبشنالاتنا باك اب ناو ندحدايلنا بملو زرزيرنا يزلنا فولدرز باك اب كغبر كجمري مالتي دحر دعا فايل هيستوري متقام كنو قارصو دلينا خنتاي نغبر نزبلكا نزيا اون اوف تبل زلا باتن ابز اوف نغبرا مالتي جي اوتوماتيك باك اب فايل تخوينلو مالتي طفيلو مالتي كالك زين ندحدلينا خا هارد ديسك ناتينا خا نزيا خا اون نغبرا سلازي اب كمبيوترنا اوتوماتيك باك اب كنغبر نحدادلينا فايل هيستوري تطقمنا امبورتانت زهونو فولدرات ناي كمبيوتراتنا فايلات ناي كمبيوترنا باك اب كنغبرهم نخلينا مالتي ويندوز 10 اوبريتنج سيستم كميغيرنا ويدما ابي اتيناينا ابديت نغبرو هجي ويندوز 10 باي ديفولت اوتوماتيكالي ابديت زغبر انترنت كونكشن كركب كله بعلي ابديت زغبر نهدا بعلنا تشيك نغبر دجنا خا سيتينغز نتومو ستارت لنا بزي سيتينغز ناتو كثيرنا ابزي ابديت اند سكيورتي تبلالا بز موداتا نعان زاوتا مالتي بدحري ابزي ويندوز ابديت تبلالنا باي ديفولت ناو ياخدكيد ابزي ويندوز ابديت مصططنا ابز انتايك مصناي ويندوز ابديت نو ابديتس افيلابل بلن لبز حج ساعات زخون ابديت يلن غير معلتاو تشيك تغبر تشيك يا تغبر زا كمبيوتر مالتي نهدا دلي انا بز حجي تشيك فور ابديتس نهدا كليك يرا ابديت سالون يلن تشيك غبر يخد مالتي ت ابديت تغبرلو اكتيف اورز كان ابزي اتينا كن قيرون خدينا هجي منالبات افتن سرحلو اوان نا انترنت كونكشن تقاصصنا سلتخلتا كمبيوترنا لسي امنا مشت ساعات ديهم غلخت قيرون نهدا دليكم ابزي قيركم سيف كتبوا ادخليكم مالتي قال زخونه ابديت هيستوري تريون هدليهم انتي ابديت غيراني راه المهجي ابزاتهم تريو تخليهم كومن ابزا ادفانسد اوبشن تبل حنتي لينك علاتنا اباند هداتينا دماني ابزي اوبشن سالنا مالتينا امنت give me updates for other Microsoft products when I update you نز ويندوز ابديت مسكور بوس بزعبا خالوت ناي مايكروسوفت نبرت ወይ ድማ وحد بزعباتهم ما زخونه حبريته حبني دهدا كتبكال لها وان كتقبرو تخيلها مالتي جي ابز استفلالي ناي ابديت اوبشنز አለው ናምቦኩም ድማ ሴቲንግስ ነርዘድ ለኩም ኮይኑ ኦን ክትገብሩ ትቆልይኹም ተለሊኹም ካ ኦፍ ክትገብሩ ትቆልይኹም ማለት
ስለዚ ኣብዚኣ ዊንዶው ኣቲና ኢና ኣፕዴት ንገብራ ኮምፒውተርና እንተኾነ ግን ዊንዶውስ 10 ባዕሉ ኣውቶማቲካሊ ስለ ኣፕዴት ዝገብር ኣብዚ ቀጻሊ እዋን ኣፕዴት እናገበረ ስለ ዝኸይድ ብዙሕ ኣብዚ ኣቲና ምስራሕ ኣይድልየናን